ہازمانک مبارک ہازمانکار گنی پرواز بلوچ آباد یک کسانی کلگیت بلے ہائیے توکا لفظاں کی مردم وتی کساسا بہازت و چمیشہ یک کے واحد وفاحت کہ لفظاں کی حب و واحگی ہستت گیشتر مائل ہازماں کے نیمگاہت و لہتے ہازماں کی نبشتہ ہم کو تگت بلے دزگٹیانی سوابا ہازماک نویسیا بازی وحدے ہم ندا تو آسیں جہدے ہم نکت پمیشہ ہائی ہازماں کا نیمہ ہازماں کی دیوانہ گوشداروں کانی دلگوش وطی نیمگا ترینت کت ہو نے محتاق وانوں کو شرگدارانی دلگوش ہو یہ ڈولا ردی ہازماک نویسی بستارہ زانگو پجارک بود یک صحبی سرا وحدے چا وابا بوستے کت گوڑا گوشے ہاگو ریتگت زانا ہچے وابی دستگی چہرز بندو تیاریا پد کلام نوٹ بک و کتاب زورتو گو ہمیں نیتا یک کرن جاگہیا شد کہ نوکے ہازماں کی نوشتہ کنا او پدا وانا نندگا پد یک کوئی نوشتہ کو تو یک انچے نوکے ہازماں کی سرجمے کت کہ ہائیے تو کا نوکے بدلی و صدلی ہم ہستت او تجربہ ہم او پدا نشتو ونتے چرا روچا پد ہایا ہازماں گیشتر وحدات و اروحد کے پرستی رس یک کرن جاگہیا نشتو گیشتر ہنچے نوکے ہازماں کے نبشتہ کت کہ آہانی تو کا نوکے بدلی صدلی ہم ہستت او تجربہ ہم او پدا نشتو ونتے ہائیے دوستی کی کتابانی تو کا کرشن چندر سعادت حسن منٹو موپاساں چیکو او کافکائے کتاب چا پیسرہ ہوارتا بلے لہتے روچا پیسر ہائیا والٹیر کتاب ہم دست کب تگت کہ دوستی بود او وتی وہنگی کتابانی تو کا ہوارے کت کو ہائیے نوکے ہازماں کا ماں لفظاں کی دیوانہ گوشداروں کانی دلگوش ہم وتی نیمگا تر رہیں او محتا کا وانوں کو شرگدارانی دلگوش ہم وہاں باز ساڑا حق بودتا وہی ڈولا حضوت یک شر ہازماک نویسی بستارہ دیماہت ہائیے چری بدلی صدلیو دیمروی یا دیگا محلوقات ہچ حیران نبود بلکہ آہاں ہمیں حیال کت کہ جہدے کو تک ہمیشہ بروردے رسگائیں بلے ہائیے جند کم میں حیران بود تو ہمیں حیال کت کہ بارے منی تو کا چوشیں شریں یوٹرن چونیا حد و یک شپی گو وابیہ گندگا ہائیے حیرانی ہنگا ودد وابا دستی کہ والٹیر ہائیے دیما اشتا تک ہوپا بچکندگ ہائیے نیمگا روک روکا چارگاہیں ہوپا وشروی گو ہائیہ گشگاہیں ترا باز باز مبارک بے بات کہ تئی تو کا شیطان پتر تک حلاس پا بلوچی وشے شعر و شاعری یا آزما کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے